السلام علیکم دوستو بھراوو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کرنا سارے بھرا ٹھیک ہوسن۔ دوستو بھراوو، جیویں کہ تساں ڄاݨدے ہو کہ محرم الحرام دا مہینہ جاری ہے، تاں اساں سوشل میڈیا، فیس بک تے یا مختلف گروپ پیجز دے اتے اے ݙیہدے ٻیٹھے ہیں کہ جتنے وی سارے دوست احباب ہن یا فیس بک فرینڈ ہن، سارے ایں چیز دیاں پوسٹاں کریندے پئن کہ فلانا کافر، فلانا مسلمان، شیعہ کافر، سنی کافر۔ تاں یار، ساکوں ایں چیز دا اختیار ساکوں کوئی نہیں۔ ایں چیز دا اختیار صرف اور صرف اللہ دی ذات کوں ہے، اور اللہ دی ذات ہی ڄاݨدی ہے کیڑھا سچا ہے تے کیڑھا کوڑا ہے۔ تاں میں اپݨے تمام دوستیں بھراواں کوں، میرے جتنے فیس بک فرینڈ ہن یا فالوورز ہن یا دوست احباب ہن، میں انہاں سارے کنے گزارش کرساں کہ برائے مہربانی ایں محرم الحرام دے مہینے دے دوران آپس دے وچ بھائی چارے نال، پیار محبت نال، ہک ٻئے نال پیش آؤ۔ کوئی بندہ فیس بک دے اتے یا سوشل میڈیا تے کوئی ایں قسم دی پوسٹ نہ کرے جیندی وجہ کنے کہیں سنی بھرا کوں یا کہیں شیعہ حضرات کوں یا کہیں بندے کوں تکلیف تھیوے، تاں ول اوندے بدلے ری ایکشن او اینجھا کرے کہ ولا تہاکوں اینجھی پوسٹ کرے کہ جیندی وجہ کہ تہاکوں تکلیف تھیوے۔ تاں میں اے ݙساوݨ چاہنا کہ جتنے وی اے سارے دشمن ہن یا غیر مسلم قوتاں ہن، انہیں دی ہک سازش ہوندی ہے کہ انہیں ݙیہاڑیں اساں مسلمانیں کوں آپس وچ لڑاؤں بھڑاؤں، انہیں کوں فرقہ واریت دے اتے کروں، تاکہ او اساں مسلمان اڳوں تیں صرف اور صرف لڑدے رہون اور اپݨا جیڑھا اصل سارا جیڑھا کم ہے، جیڑھا ساکوں اللہ سئیں ݙسائے، اساں اوں کم کنے دور رہ ونڄوں۔ تاں میکوں اے ݙساؤ کہ سارا ݙیہاڑ صبح توں گھن کنے شام تک فیس بک تے پوسٹاں کرݨ نال کوئی اے کائنی کہ بندہ کوئی کہیں دے آکھݨ نال مسلمان یا کافر نہیں تھی ویندا۔ تاں اساں کݙہیں غور نہیں کیتے کہ اساں جیڑھے مسلمان اڄ دی اپݨی زندگی گزریندے پئے ہیں، کیا اساں حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ݙسائے ہوئے تے احکامات یا صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہ دے ݙسائے ہوئے حکم دے مطابق اساں گزریندے پئے ہیں؟ ساݙا ہک کوئی ایسا کم ہے جیڑھا مسلمان والا ہووے، جیڑھا اساں آکھوں کہ اساں ہک صحیح معنی مسلمان ہیں؟ تاں جیویں کہ اساں ایں چیز دے اتے عمل کائن سے کرنے، تاں ساکوں ایویں چاہیدا ہے کہ فرقہ واریت کنے یا فرقہ واریت والے پوسٹیں کنے وی ساکوں اجتناب کرݨا چاہیدے۔ کہیں ݙوجھے بندے کوں اے اختیار کائنی کہ کوئی بندہ ݙوجھے فرقے والے کوں آکھے کہ بھئی توں غلط ہیویں یا توں ٹھیک ہیویں۔ ہر بندہ اپݨے گریبان ہی جھانکے۔ تاں ہک واری ولا میں اپݨے تمام سارے دوستیں بھراویں کوں ریکویسٹ کرساں کہ یار، برائے مہربانی تساں ایں چیز کے اجتناب کرو۔ کل میرے ہک محلے دا ہک دوست ملے، او آہدا پئے کہ یار، میں اڄ تیرے ہک دوست نال میں بحث کیتی ہے۔ میں آکھیا بھئی کیدی بحث کیتی وی؟ آہدا پئے یار، اوں سارے عالم دے خلاف ڳالھیں لکھن، میں اوکوں ٻیاں ڳالھیں لکھن، پچھے اوں میکوں ݙو مندے کڈھن، ولا میں اوکوں چار مندے کڈھن۔ یار، میں آکھیا تیں تاں اللہ دا بندہ ٻہوں وݙا کم کیتے، تیں تاں جنت کھٹ کیتی ہے۔ تاں ایں چیز دا فائدہ کیا ہے؟ اساں انہیں 10 ݙیہاڑاں دے وچ اتنا کیوں اساں او جذباتی تھی ویندے ہیں؟ ہر بندہ صرف اور صرف اپݨے آپ کوں ݙیکھے، ہر بندہ صرف اور صرف اپݨے گریبان وچ جھانکے۔ تاں میں تمام دوستیں کنے گزارش کریساں کہ یار، برائے مہربانی، برائے مہربانی، فرقہ واریت کنے، تفرقہ بازی کنے، شیعہ سنی والے فساد کنے، ایں کنے مہربانی کرو، ایندے کنے بچو، ایں چیز کنے اجتناب کرو۔ تاں تمام دوستیں کوں میں اے وی آکھساں کہ اگر تساں ایں حوالے نال کوئی وی اپݨی رائے یا کوئی وی اپݨا کمنٹ ݙیوݨ چاہو تاں میری ایں ویڈیو دے اتے لازمی اپݨی رائے دا اظہار کرے۔ شکریہ، والسلام۔